دناب گرفترکین پرگالا روژه دا یا ریگه خواه هری اکتانتریکه بلودونه. مقاسی سهونه خال چلو چاریکین آسیمانی مسافه هیه دناوا پلودون و روژه دا. بدوربونا خواه جروژه دبکو بقاسی چلو نخال نوزه یکین آسیمانی به و بنزبونا بقاسی 29 خال 58 یکین آسیمانیه. ده 248 خال 03 سالان ده چونو هاتنا خویا لدر دورا روژه تمام دکه. دما جبو هاتنا تخما جهان و روژه بدو جاری آنگو بلهف هاتن 366 خال 7 روژن. جیرا گرفتیر که نهان پرگالا روژه و یا دروه بگوتنجی اکتان تاریکیا مزن ریگه پلوتونه دیکاره گرفتیر که نفتونه بهتر نیزه روژه بکه. آراست پلوتون هری داویه چله پاشین ای سال 1979 نفتونه بهتر نیزه روژه سکنیه و مها آداریا سال 1999 و گرفتیر که هشتمین دور روژه مایه. پنج ماه ایلونا 1989 بلودون یهشتیه پری هلیونه جه هری نیزه روژه. وقتا برخوک کی برخوک بیه جهان لحاتیه نهرتن. بلودون بشه نبر بچعبیه آنجا تلسکوپ خویا ببه. پلودون بنهرتنا بالتلسكوب كا چاپا خویا اوبجکتیفی جه 20 سانتیمان مزنتر دشبه خلقا مینا ستیرکا. جبرکو پلودون هم بچو هم جی پردوره. بر ستیرکین کومی ایدی دلوه. اول سال 1908 کرنا چابدرین سپتروسکوپیک هاتیه ایدا کرنکو بلودون اتمسفرک خویا متانیا تنکیه. ویرا آخر دلیلین هبونا اتمسفرک بلودون هاتیه پیدا کرن نهی مها حزیرانا 1988. دما پلوتون بحریه ادبر ستیرکک و امریکو آسیمان ناس جراد بیجن اوکلیزونا ستیرکی. دما پلوتون دنابرا ستیرکو جهان دا لیویایه چاودران دیتیه کو ستیرک دشونا کو ده جبر جوان واندا ببن هیدی ومرینه. اف چاودری نشانه هبونا اتمسفرا پلوتانیکه. آراز دیدیتن کو اتمسفرا پلوتونه قاتکی در و یل نزیرو بره گرفتیرکیه و بهتر شولیه. تی انگاش کرن کو بتنه گاوا گرفتیر نیزی پری هلیونه خرافه هیل اتمسفره. هر کو جروجه دور دبه اتمسفر تکارسه. دوی قرسین و حالین اتمسفرا پلوتونه زانیار دکارن رابه بکن به که چما جسادی چلی روی عرده دیه گرفتیر که بسپیتاهیه. جخواه بحالین و قرسینا اتمسفره ببه دوری آنگو پریودیک جمدا متانیا لسر روی گرفتیر که نودبه. قاسی جدست مهات مجوره بحثا پلوتونه کر. جبو تماشا کرنا و امور کردی سپیس باسین خواده کن. حتی ویدیو دیدن ببینن کردی سپیسه و جبیر نکن ببن آبونه قنالا ما نهوگرو و دوستن خواه پیش نیاز بکن. شیروین خواه جمکیم نکن. باشکو هنهنه بخاطره و